وٺي وڃو ته ڪامديو ان جي من ۾ اڇا پيدا ڪري پوء مان ان کي پاڻ ئي سمجهائي شوجيء جو وواهه پارپتيء سان ڪرائيندس. برهما برهما جا وچن ٻڌي ديوتا گهڻو پرسن ٿي ڪامديو جي استتي ڪرڻ لڳا، جنهن تي ڪامديو ڌن کڻي اچي پرگهٽ ٿيو. جنهن تي ڪامديو ڌنش کڻي اچي پرگهٽ ٿيو، تڏهن سڀني ديوتائن پنهنجي دک جي. پنهنجي دک جي ڪهاڻي ڪري ٻڌائي. هي حال ٻڌي ڪامديو کلي چيو ته شوجيء سان وروڌ ڪرڻ ڪري منهنجو ڪلياڻ نه ٿيندو. تنهن هوندي به توهان جي سهائتا ڪندس ڇو ته ويد جا وچن آهن ته پروپڪار پرم ڌرم آهي. ائين چئي سڀنين کي سر نوائي ڪامديو ڦلن جو ڌنش هٿ ۾ کڻي روانو ٿيو. پوء ته سڄو سنسار الٽي پلٽي ٿيڻ لڳو. جڙ چيتن پدارٿ سڀئي ڪامديو جي وس ٿي ويا. پسو پکي، جلچر، جلچر، نڀچر ۽ ٿلچر ڪامديو پنهنجي قبضي ڪري ڇڏيا. ڪامديو ڏاڍو ٻلوان آهي جو سياڻن کي انڌو بڻائي ٿو ڇڏي. تنهنڪري ٽنهي لوڪن ۾ ٿرٿلو مچي ويو. سڀئي ديوي ديوتائون، ويراڳي، تياڳي، رشي، مني، ڀوڳي ۽ جوڳي پاڻ کي وساري ويهي رهيا. ڌيرج سڀنين کان ڇڏائجي ويو. ڪامديو سڀنين کي جيتي ورتو. فقط اهو ئي انهيء آزار کان ڇٽا، جن جي رکيا رگهوناٿ ڪئي. جيسين ڪامديو شنڀوء تائين پهتو، تيستائين ٻه گهڙيون ته سڄي سنسار ۾ انڌڪار ڇائجي ويو، پر شوجيء کي ڏسڻ شرط ڪامديو ڏڪي ويو. تنهن ڪري سڄو سنسار وري اڳي جهڙو ٿي ويو ٿي پيو. شو کي اڏول سماڌيء ۾ ڏسي ڪامديو ڪنبڻ لڳو ۽ دل ۾ چوڻ لڳو ته جي موٽي ٿو وڃان ته شرمندو ٿيو. شرمندو ٿو ٿيان، پر جي هت پنهنجو ٻل ٿو هلايان ته به ناس ٿو ٿيان. ڪريان سو ڪريان ڇا؟ نيٺ من ۾ نشچو ڪري بسنت رتو پرگهٽ ڪيائين، جنهن ڪري چوڌاري گلن جي گلزاري ٿي ويئي. پريم جون لهريون من کي موهڻ لڳيون ۽ هڪواريء مردن جي من ۾ به ڪامديو ٽپا ڏيڻ لڳو. مطلب ته ڪامديو هر طرح پنهنجن ويهن ئي نهن جا زور لائي ٿڪو، پر شو جي سماڌي ٽوڙي نه سگهيو. نيٺ لڳي جو ڪامديو کي ڪاوڙ، سو انب جي هڪ سندر ٽاريء تي وڃي ويٺو ۽ پشپن جو ڌنش هٿ ۾ کڻي ان ۾ ڪام روپي ٻاڻ رکي پنجئي تير اهڙي ته زور سان هنيائين جو اهي شوجيء جي ڇاتيء تي ڇاتيء جي آرپار لڳي لنگهي ويا. هڪدم سندس سماڌي ٽٽي پئي. بول شنڪر ڀڳوان ڪي. تمام ڪروڌ جي نظر سان چؤطرف نهارڻ لڳو، جنهن ڪري ساري ترلوڪي ڪنبڻ لڳي. اکيون کولي ڇا ٿو ڏسي ته ڪام وڻن جي وچ ۾ ويهي تيرن سان تن تيرن سان تن گهائي ٿو، چونبا هڻي چتائي ماکي خوف نه هرگز کائي ٿو. ڪام وڻن جي وچ ۾ ويهي تيرن سان تن گهائي ٿو، چونبا هڻي چتائي ماکي خوف نه هرگز کائي ٿو. آها! ڪامديو انب جي وڻن جي پنن ۾ لڪو ويٺو آهي ۽ تيرن سان منهنجو تن گهائي رهيو آهي. شوجيء کي ڏاڍو ڪوپ ٿيو، تڏهن هڪدم پنهنجو ٽيون نيتر کوليائين ۽ کن ۾ ڪامديو کي ساڙي ڀسم ڪري ڇڏيائين. بول شنڪر ڀڳوان ڪي جئ. سڄي سنسار ۾ هاهاڪار مچي ويو. ديوتائون رودن ڪرڻ لڳا ۽ دئيت پنهنجي سوڀا ڏسي خوش ٿي خوش ٿيڻ لڳا. ڪامي پرش گهڻو هلاڪ ٿيا، پر سنت ۽ يوگي يوگي جن نر نروگن تپسيا ڪرڻ لڳا. بول شري شنڪر ڀڳوان ڪي جئ. هلايون. ڪامديو جي ڀسم ٿيڻ ڪري سندس استري رتي مورڇا ٿي ڪري پئي ۽ روئيندي پٽيندي شنڪر وٽ آئي ورلاپ ڪري وينتيون ڪرڻ لڳي، ڀلا! ڀولاناٿ ته جلد پرسن ٿيڻ وارو آهي، تنهن کي ابلا جو دک ڏسي رحم آيو ۽ چوڻ لڳو ته هي رتي! جڏهن پرٿيء جي ڀار لاهڻ واسطي يدوونس ۾ شري ڪرشن اوتار وٺندو، تڏهن تنهنجو پتي شري ڪرشن جو پٽ پرديومن نالي ٿيندو. اهو وردان وٺي رتي رواني ٿي. هاڻي جڏهن ديوتائن کي خبر پيئي ته ڪامديو ڀسم ٿي. ويو، تڏهن سڀ گڏجي برهما ۽ وشنوء کي پاڻ سان وٺي شو شنڪر وٽ آيا. ڀولاناٿ گهڻو پرسن ٿي هنن کان پڇڻ لڳو ته هي ڪرپا سنڌو! توهان هتي ڪيئن پڌاريا آهيو؟ برهما چيو ته انتريامي! اوهين سڀ ڪجهه ڄاڻو ٿا، تڏهن به جيڪڏهن توهان پڇو ٿا ته اسان ٻڌايون ٿا. هي انتريامي! سڀني ديوتائن جي مرضي آهي ته توهان جو وواهه ڏسي اسان نيترن کي سڦلو ڪريون. هي ناٿ! توهان ڪامديو کي ڀسم ڪري هن جي استريء کي جيڪو ور ڏنو سو ئي بلڪل چڱو ڪيو. هاڻي اسان جي وينتي مڃو. پارپتي مها ڀاري تپ ڪيو آهي، جنهن ڪري هاڻي هن کي انگيڪار ڪريو. ڀولاناٿ برهما جو. چوڻ انگيڪار ڪيو. ديوتائون خوشيء ۾ اچي ناد وڄائڻ ۽ جي جي ڪار منائڻ لڳا. شڀ مهورت ڏسي سپت رشي به اتي آيا، جن کي برهما هماچل وٽ موڪليو، پر سپت رشي پهريائين پارپتيء کي شنڪر جي شاديء جو شڀ سماچار ٻڌائيندا ۽ ڪامديو جو ڀسم ٿيڻ جي ساري وارتا سڻائيندا سڌو هماچل وٽ آيا. هماچل ڏاڍو خوش ٿيو ۽ وواه جو شڀ مهورت ڪڍائي لگن پوتر ستن رشين کي ڏنائين، جن اهو پتر آڻي برهما کي ڏنو. چوڌاري وواه جون تياريون ٿيڻ لڳيون. سڀني ديوتائن پنهنجون سواريون ۽ ومان سينگاريا. رشي مني خوشيء ۾ ڀرجي ناد ۽ ڌڌنبيون وڄائڻ لڳا. اپسرائون راڳ روپ ڪرڻ لڳيون. شو جا گڻ شنڪر کي سينگارڻ لڳا. جٽائن جو مڪٽ بڻايائون ۽ نانگن جا ڪنن ۾ ڪنڊل ۽ هٿن ۾ ڪنگڻ پهرايائونس. سرير تي ڀڀوت مکيائونس ۽ شينهن جي کل اوڍايائونس. للاٽ تي چندرما ۽ مٿي تي گنگا جي چمڪڻ لڳي. بول شنڪر ڀڳوان ڪي جئه. ڏورو گل ۾ پائي کوپري. هٿ ۾ هڪ ترشول، چڙهي بيل تي شو هليو، ويد وچن انوڪول. ٽيون گپت نيتر به کڻي کوليائين ۽ نانگن جو جڻيو پاتائين. گلي ۾ کوپرين جي مالا وڌائين. جيتوڻيڪ سندس ويس اشڀ هو، پر ڏاڍو ڪلياڻڪاري هو. شو جو اهڙو عجيب ويس ڏسي ديوتائن جون استريون کلي چوڻ لڳيون ته گهوٽ اهڙيء ڪنوار جي لائق نه آهي. وشنو، برهما ۽ ٻيا سڀ ديوتائون به ٺهي ٺڪي ڄڃ ٺاهي هليا. شو جي گڻن جو ته وري روپ ئي ڏاڍو وچتر هو. ڪن کي هڪ اک ته ڪن جون وري ٻئي اکيون چٽ، ڪي ٿلها متارا، ڪي سنهڙا، ڪن جي شڪل ڪتي جهڙي، ڪن جي گڏهن جهڙي، سڀني جي هٿن ۾ کوپريون ۽ سرير رت سان رڱيل هو. بول شنڪر ڀڳوان ڪي جئه، شو مهاراج ڪي جئه، شو پارپتيء جو وواهه. هري اچتم ڪيشوم رامچندر ڀڄو هري ڪيشو مهاراج دين ديال هري نارائڻ گووندي ڀڄ راڌا گووندي هري نارائڻ گووندي ڀڄ راڌا۔